صحیح بات ہے۔ ویل ڈن بھائی، ما ہمیں گوشگاں کہ ما مزدور واقعی آ دلا چی باز امیر ہاں۔ بالکل۔ او آئینی فکر، آئینی سوچ پہ کسا خراب نہیں۔ ما ہمیں خاطر گوشن کہ غریب ہما مردم ہیں کہ آ تکبر کا، غریب ہما مردم ہیں کہ آ دزی کا، غریب ہما مردم ہیں کہ آ دگرے گا پہ زور پچگی وتی کا، ہما مردم ہیں کہ آ راہ سرا اشتاتا دگرے موٹر سائیکل ازیں، گاڑی ازیں، آئی جیبا پٹی، دزی کن، ڈاکہ زنی کن۔ تو امیریں مردم ہمائیں کہ آ حلالیں رزق کمائنی، اگر آرا صحبہ تنا بیگاہ 1000 کلدار رسی تاکہ گو وت و گو وتی زاگاں وارتے، آ امیریں۔ و بہرحال، منی امید ہمیش انت کہ مئے چاگرد اے بابت ءَ ضرور فکر کن کہ امیر و غریب ءِ پرک چی انت۔ مزنیں گاڑیانی بوگ، مزنیں بنگلانی تہا نندگ، و کاٹن و شاٹن ءِ گورا کنگ، اے امیری نہ انت۔ ہاں، ما دولتدارانی ہم خلاف نیاں، زردارانی ہم خلاف نیاں، بلے ہما کہ آ دلا واقعی امیر انت۔ ظاہری امیری ہمیش انت کہ آ تکبر کن، شان کن، شوکت کن، دگرا را حقیر سمجھی۔ و منی خیالا مذہبی نقطہ نظرا، اسلامی نقطہ نظرا، گدے گورا کنگ شرین پابندی نہیں، شریں محلے جوڑ کنگ پابندی نہیں، شریں گاڑی سوار بوگ ای پابندی نہیں۔ بلے یک چیزے پابند انت کہ اگر تو ہرچون ئے، کجام پوزیشن ءَ ئے، تو مزنیں گاڑی ءَ سوار ئے، ہما مردم کہ پیادگ ایں، آئی ءِ واسطہ کم از کم تئی دل ءِ تہ اے مئے کہ چہ من کمتر ایں۔ اگر ترا شریں گدے گورا تو اے مسمجھ کہ مزدورے چہ من کمتر ایں، بلکہ تو آئی ءَ را وتی ہمدرور بہ سمجھ کہ آ بھی انسانے۔ باقی واجہ خدا ءِ وتی تقسیم، یکے ءَ را کجام وڑا روزی داں، آئی ءِ رزق ءِ ذریعہ چی بیت۔ و بہرحال مزدور ءِ حوالے ءَ کہ جہاں تک مروچی کہ مئے مراگش یا دیوان کہ ما گوں مزدوراں نشتہ و کنگا ایں، مزدور ءِ حوالے ءَ شما وت اشکتا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سیرت ایں کہ آئی ءِ مزدور ءِ دست چکتگاں۔ بہ اے خاطر ءَ کہ چکتگاں کہ آ سرپد بوتگ کہ ایشی یک بلاہیں ارزشے است، مزدور یک بلاہیں ارزشے است۔ اے ملک اگر جوڑ باں، اے بلا بلاہیں اسٹیٹ جوڑ باں، یا اے دگ و راہ جوڑ باں، بلڈنگ جوڑ باں، کارخانہ اگر دیما رواں، اگر ما شما ہمیں مزدورا را گاڑی ءِ سرا as a driver, as a cleaner, من تو آئی ءَ را مزدوری گراں، یا وتی لوگ ءِ تہا آرا مز ءِ حوالے ءَ کار گراں، یا دکان ءِ تہا آرا ڈیلی ویجز کار گراں، یا ماہوار یک انچیں کسانیں تنخواہ دینی، اے درا مزدوری انت شمار باں۔ باید ایشی کہ مئے چاگرد و مئے ہما آبادیں مردم کہ آئین آزگار آں، آئین کرا مال و دولت است، آ اے حوالہ ءَ باید ایشی کہ مخلوق ءَ را حقیر مہ سمجھاں، بلکہ گمائیں کمک بکناں۔ اگر کسی ءِ پچ درتگاں، تئی پچ نوکاں، اگر تئی دو سے جوڑی ایں، یک جوڑی ہمائی ءَ را دے۔ تو گمائی یک انچیں کمکے بکن کہ مزدور ہم وتی زاگا وانند بکن، مزدور ہم وتی زاگا تعلیم دات بکن، مزدور ہم وتی زاگا شریں اسکول و کالج یا برت بکن۔ منی خیال ءَ انسان ءِ فکر اے بہ بی۔ اور چونکہ ما بلوچ آں، بلوچ ءِ دود و ربیدگ ہم ہمے درسا داں کہ بلوچ میار جلیں، بلوچ ءَ را دومی ءِ احساس ہست، بلوچ ءَ را دومی ءِ حیال ہست، بلوچ ءَ را وتی ہمساہگ ءِ حیال ہست، بلوچ ءَ را ایردستیں راجانی ہم حیال ہست کہ پہ ما توار چست کناں۔ دروت و سلام منی پلیں راج، ما ظہور زیبی شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل ءَ۔ من امید انت کہ شما منی چینل ءَ سبسکرائب کنے، شیئر کنے و لائک ہم جنے، دیما دیم they منی کمک ءَ کنے۔ شرفدارا، مروچی مارا مئے مزدورکاریں سنگتاں دعوت داتگ ات وتی اتاگ ءَ۔ مرا لوٹائینتگ ات کہ شما بیائے مروچی گوں ما یک نانے بورے، یک نیم روچے سوارگے بکنیں۔ ما درستاں چہ پیسر وتی مزورانی منتواراں کہ آ مزوکاری کناں، بلے آیانی دل مزن انت۔ آ وتی دوست سنگتانا وتی اوتاگا نانا دعوت ہم دیاں۔ منی شرپداراں، چوش کہ شما گندگا ئے کہ مروچیگیں پرزونگ ءِ سرا تو بچار کہ اے پیمیں تالیاں اور اے پیمیناں، اے لوہیگ ءِ جند ءِ، اے کاشی ءِ، اے آپواریاں اور ایشانی تہا ہم مروچی تو گوشت کنے کولڈ ڈرنک وارتا، پیپسی وارتا۔ اور ہمے رنگا اے دگہ درہیں تعلق تبری شمارا گندگا کایاں۔ عام طورا ما شما وتی گسانی تہا تو اے چیزاں چو استعمال نہ کناں۔ بلے چونکہ مزدور ءِ زندگی، مزدور ءِ زندگی ہمیش انت کہ آ روچا کمائینی، شپا وتی لوگا کہ گوں وتی چکا وا۔ بلے اے مئے مروچی کہ مئے مزدورانی تہا کہ ما مہماناں، ایشانی تعلقداری مئے برادر قوم، مئے براسیں قوم چہ سندھ ءَ، سندھی گوشت کنے، چہ سندھ ءَ ادا اتکگ انت، ادا مزدورکاری کننت و ادا کار کننت۔ منی شرپداراں، اے ردا ما وتی دوست سنگتانی منتواراں و شمارا بازیں دگہ ندارگے پیش داراں، گوں آیاں گپ و تران کناں، گوں آیاں حال احوال کناں۔ بہرحال، یک میسجے منی، یک گوں شما یک کلوہے ہمیش انت کہ ما و شما زند ءِ پڑ ءِ تہا ہر کجام مردمے کہ آ مزوکارے یا یعنی کسانیں کارے کنگ ءَ، ما اے نہ سمجھی کہ مردم کسانیں کارے کنگ ءَ کسان بیت، بلکہ کسانیں کردے کنگ ءَ کسان بیت۔ ہما مردم کہ آ دروگ بنداں، ہما مردم کہ آ مکاری کناں، ہما مردم کہ آ دگرے زر و مال ءَ پلاں، ہما مردم کہ آ منافقت کناں، لچی کناں، اے سماج ءِ واسطہ ما گوشت کناں کہ آ یک کینسراں، شومک ءِ ریشاں۔ بلے ہما مردم کہ آ جہد و جکانسری کناں، مزدوری کناں، کار کناں، دکاناں کار کناں، فیکٹریاں کار کناں، دیوالاں کار کناں، مچ و ڈگار و زمینداری کناں، آ تو ما گوشاں امیریں مردم ہمایاں۔ باید ایشی کہ ما و شما بحیثیت یک وانندگیں چاگردے، یک روشن خیالیں چاگردے، اے پیمیں مخلوق ءِ گیشتر حیال ءَ بداراں۔ انچو گوشن کہ مزدور کے ہاتھوں میں ہے اقوام کی تقدیر، یعنی مزدور ءِ دستا ایں قومانی تقدیر۔ مئے شمئے تقدیر ءِ بدل کنوک ہمے مزدوراں۔ اگر کجا کہ دگ و راہے جوڑیں، محلے جوڑیں، کجا کہ جوانیں جوانیں بلا بلائیں فیکٹری و کارخانہ جوڑاں، شہر خوبصورتاں، اے ہمے مزدورانی چہ خون و ہیداں خوبصورتاں۔ ما وتی مراگش ءِ آخر ءَ چہ وتی دوستاں ہمے طلب کرتگ کہ شما سندھی ءِ شعر بگوشے۔ یک دو سنگتاں کہ آ شمارا سندھی ءَ وتی شعراں اشکنائیناں۔ دلگوش۔ گل ته گلن جهڙا پر خوشبو ڪنهن ڪنهن ۾. گل ته گلن جهڙا پر خوشبو ڪنهن ڪنهن ۾. ماڻهن ته ماڻهن جهڙا پر وفا ڪنهن ڪنهن ۾. باز وش۔ فنڊون سڀئي ڦنڊجي ويندا، درد ٿيندا سڀئي دور. واہ، واہ، واہ۔ ساٿي ساٿ ڇڏي ويا، ڏسي جاگيراڻي کي مجبور. واہ، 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 واہ۔ جڏهن ٿيو الله کي منظور ته ملنداسين حيدرآباد. واہ، واہ، واہ۔ ڪپڙن وارا ڪپڙن هيٺون اٿئي بگ، ماريندئي رب، عاشقن جو قدر نٿو ڪري، چمي وٺانءِ چپ. ايران ٻيا باغن ڪي کايان بلبل. واہ۔ ايران ٻيا باغن ڪي کايان بلبل. خستگیں ٹوکاں مرچی نوا کن یاد، او پریشان نبی پیسہ کھندگیں کل۔ واہ۔ واہ۔ شل کناں کایاں۔ اون ارسانی شل کناں کایاں۔ واہ۔ مہر رسماں بدل کناں۔ واہ۔ واہ۔ اون ارسانی شل کناں کایاں، مہر رسماں بدل کناں کایاں۔ تو کہ پہ مئے گنوکی ءَ وش ئے، من وتی جیگ ءَ تل کناں۔ واہ۔